هم خاتونی کار کرد، میره کم میشه. حال سلام منی جواب نمیده. سلام. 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 منده نشی. جور باشی. آتای، آتای. برای ما چیز نمی‌خری؟ برای ما چیز نمی‌خری؟ ملده از تو بچه من، ملده از تو می‌دونی چی می‌خرم؟ چی؟ ملده از تو چیز خیلی بخرم که چیز خیلی بخرم، چیز خیلی بخرم، ملده از تو شلغم. تمیز نکرده یا. سلام. سلام. هم خاتونی کار کرد، میره کم میشه. حال سلام منی جواب نمیده. سلام. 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 منده نشی. جور باشی. یک چای بیاری بنده من. الان چای کنم، چای بیارو. ما دیشب مفو خود تو بودا چای بیاری. چیز موگی تو؟ خود چای ما دیشب مفو تو نزدیک بشه، عید نزدیک بشه، تو بلدین ماٹی شکل نمی‌خری. برو یک لمن چای بر، از پاس در بازار برو، ما بلده تو لاچه بید. بود که اعصاب مصاب ندارم. باشه. اعصاب ما خورد کنی قد تا فقط هم پاس سر شونی. او برو چای برو. با تویا. چیه؟ برو چای برو. ما لاتک نفو، ما لاتک نفو. اون بلده چای برو. اون توی نزدیک شد، نه، عید نزدیک شد. ما لاتک اون عید سر کنم. ما تازه این خطا گفتم. 2 ساعت ما گفتم. تو برو یک لمن چای برو که چای خوردم این دفعه تا بازار مری بلدت لاچه می‌خریم. او، تو اختر نخورده، تو یال میشی می‌خوری. باور بعدی نه، تو لاچه بلدت من شب چای بخری. خب تو تازه گفته دیگه. ما از پیش خبر نشتم. برو یک لمن چای برو. ای. عجب گیر دم. لاچه بخرو، کلوش بخرو. کار کاسبی شما خاتونو آل شده فقط یکی بدر. نخ بخرو، ایشی بخرو، او ایشی بخرو. بیزار از خاتوک دو. کدام بر خاتوک. یا چی بلایه؟ خاتوک نه کدام نان میدی. حال خاتوک ده دگه مزه من دیم. بس بیار، چای آوردم، چای بخور. چای آورده؟ آره، چای بخور. آره، خیر بینگری خاتو. دست درد نکنه. دو بازار مری بلدن چیز خیلی می‌خری. ها؟ الان دو بازار مری بلدن چیز خیلی می‌خری. تو یک بعد چای شو کنو ما تو من تو یک چای نه ذکر دو بازار ریشته. خب، الان یک چای شو کنو. یه نزدیک شد دیگه. باشه، چشم. بلده تو صبح بخیر بازار بری، خب؟ خب. برادر تو دارم، بلده تو یک خوب دنه سرمه بلده تو می‌خرم، هم چمار اینمی ترقای سرمه کو، فهمیدی؟ چمار سرمه کو، خشار تو میمار کو، فهمیدی؟ نه. لبار همی تقاب رفترین کو، خب، فهمیدی؟ این رقمه بریل دی، فهمیدی؟ از او پاس هردی مری، خانه خسر ما از او پاس مری. بلده ته خوب تنه کلوش می‌خرم، یک پینگ موی بلده می‌خرم، بنگولی بلده می‌خرم، انگشتر. یالش کو، نمی‌خواد، ما اوضاع نمی‌خواد. بلده لاټه دیشته، لاټه گفت که بیا کل لاټه دیشته تو سن. ما لاټه، ما کلوش که درم. خب باشه که خب وار نمی‌خورم، بلده ده خب ریشه یک چایرکی بلده می‌خورم. آتای، آتای. برای از ما چیز نمی‌خری؟ برای از ما چیز نمی‌خری؟ بلده از تو، بچه من، بلده از تو می‌دونی چی می‌خرم؟ چی؟ بلده از تو چیز خیلی بخرم که چیز خیلی بخرم، چیز خیلی بخرم، بلده از تو شلغم. نه، من نمی‌خورم شلغم. بلده از تو مندولی بخرم، خوبه؟ بله. ها؟ بله. یک دانه مندولی بلده از تو بخرم، خوبه؟ و چیز خیلی؟ او مندولی که استه، بچه من، یک چیز خوردنیه خیلی. هر زمان از بازار مندولی رو خریدم آوردم، از او پس میگردی مندولی چیز خیلی. باشه؟ بلده از تو مندولی می‌خرم. باشه؟ ما مٹھائی بخور. ما مٹھائی بخور. مٹھائی نکن، دندان خراب میشه بچه. دندانای تو همش تک خورده. هرچی ما شیرینی آوردم تو بی‌بخت اولاد خوردی. هرچی آوردم تو خوردی. اینا تمام شکم کریم بلده. دندو در تو نمنده. هر بگاه دنده درد، دنده درد. کم بخور. ولش کو، بس شلوغ نمو. یا بابا شما رو. همی مٹھائی رو ما آوردم، گفتم اگه دفعه ما بایم تو بلده از ما باید. تو یه تاخچه منی یه زاوستو مخره. شلوغ نو دیگه، اما چی خانه رو سر کنه. انا ما یه خانه تو مر بلک منی بکس قایم کو. اگو دنه میمو مایا، برادر مو میار سیال مایا، این خورده رفته. امار بگر قایم کو. این زاوستون خورده خورده نه دندو درش منده، کلا نه دندو درد شده. امار بگر قایم کو. اره دیگه، دندوناش کل کنده شده. کریم خورده بود. هرچی ما شیرینی آوردم، ای خور. ما آوردم، ای خور. حالی ده هر دکان مرم، پای خو پیش میلم، چند پاکت شیرینی می‌خوای تو؟ خدا شیرینی بوده دیگه. موگه ما هر دفعه مرم سه پاکت میرم، دیگه صبح مرم سه نیه. مثلا میرم، موگه شما چی رقم هستید که او قس آیان هم نیر. مٹھائی قسم موری میمو میمو داره، چی بلایی؟ ما هم گم نه، اون دم خورده بچه اون اکیشون میلا اور مخرن، نه دا منده نه دندو درش منده. بگر ما قایم کو. خب، صبح مری خانه تی خو. اول برو ریشه لاټه کن بیخ پس. خو سعی هم بعد از ظهر اردم بری ده بازار، یک خب ریشه لاټه بلده تو می‌خرم، همی تو جل و بل کنم، فهمیدی؟ یعنی می تو چادری رو هم کابلی بینداز، فهمیدی؟ قاشار برادر تو دارم، دومی مار منی، برادر سرمه می‌خرم، چیمار برادر تو دارم، سرمه کو، لبار سرخ کو، برادر تو دارم، چند یک دنه پکای من مینچ پرت کو، پینگ موی بلدت می‌خرم، فهمیدی؟ همونجا که بار این دفعه نگه که ما بلده اینجا یک پینگ موی هم نخورده، نه یک لبسرین خورده، نه چیمی مزه. یعنی چی که خاک بشی. چیم سرمک ده. خاک بشی. یک پکای بخور، لا پکای اینجیخته، پکای سنده. پکای اینجا سلسله سر منی. پکای، پکای. پکای؟ خو، سلسله سر ننی؟ نه، پکای. خو، صحیح. همین چای، خوب چای دادی. بسیار منده شدم، همین چای مزه داد. خیلی خوشمزه چای. داییش. تو بازار موری بلده من چیز می‌خری دیگه. ریشه لاټه می‌خری، امزو خاطی. دونه خوب چای دم، تو بازار موری بلده ریشه لاټه می‌خری. خرید منی. خو، آره، بازار که موری خراب شد. برو اینجا بازی کو دیگه. اصلاً سر رفته، اصلاً. برو اینجا بازی کو. بچه، برو اینجا بازی کو. مردم بازار بری، برادر دیگه چیز خیلی بخری. خرج یه طور بخری، خرج نخری؟ برادر. خرج عیدم بره عوض، راست میگه، اول بره خرج عید مید بخری. خرج عید بخری، عید آمده. چهارشنبه تا معلوم نیه. اصلا الله خبر نداره، چهارشنبه، پنجشنبه، سه‌شنبه. ما باید خرج عید بخری بری. آره، باشه. آره. آتای، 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 آتای. چی شده؟ چی شده؟ چی شده؟ آره. چیز بری دیگه، سیخ داغ کنی. سیخ کجا شد؟ سیخ بیارم. بس ما سیخ بیارم. بس ما سیخ بیارم. یعنی تو. بچه. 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 چی؟ بچه، این مجازات کنی. بچه. بچه. چی؟ برای چی؟ برای دوزی کوشار خس کردین، ها؟ خس کرد؟ ها؟ دیگه خس کردی منی؟ نه، نه، نه. برای چی خس کردی منی؟ یا اون سرخ بده جان. یعنی مجبورم که سرخ میام می‌دم. ما یک چیز دیگه برم، یا یک چیز نیه. ها؟ نکو، تو نکی، برای چی خس کردی؟ آتای، چی چیز آورده بده؟ ها؟ چی چیز آورده؟ قسم ده که. ده دست سی. راست میگی، خنجر دماغ سر ده تی چونه؟ نه، نه، نه. ها؟ چند دانه کفش دوزی کدی؟ بگی. چند دانه کفش دوزی کدی؟ دیگه خس کردی منی؟ از همسایه کفش دوزی کده. ترکی گفت باید کفشار خس کردی منی. برای چی؟ مجبور بودم، مجبور. ها؟ مجبور. نداشتی؟ نداشتی؟ یعنی؟ ها؟ نداشتی. ها؟ ده. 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 پنج ده. برو. سر دوزه منی. دفعه آخر باشه که دوزه کنی. برو. نه، یه دفعه تو ببخش. ها؟ نه، یه خدا کفشای چندین خانه دوزیده برده ای. اشکال نداره. این دفعه ببخشید. این دفعه شدش. آقا. بده گم شو. نه، این دفعه شدش. برو دیگه. نه، نه. برو. برو. سنگ این دفعه می‌زنم. برو. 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 ساکت که مثل کفشار نبرم. نموره، نموره، نموره. در من مکم ننی. چی رقم هم دادم این خانم؟ نگاه کن، او همون. دیگه واج من نه؟ همی آش بیدم بخور. کاساش بخور. آش میدی، آش بعد میدی آره. نه، بیرون، بیرون. ثواب میشه. او بنده خدا نداشته دیگه ما بود. من این آش ببر بخور. چپلا تو نخیر. نه، دگر متعدد چطور؟ تو بچی در کار قلف ننی؟ ما در قلف نمی‌رسه. در کار خود اصلا قلف ننی، علمی نتیجه شه. یعنی سر خورده داره گفت. دگر نیا که. حالا خود سر خورده. اینا چای میاد. این دفعه کفشا گم شده، چمای تو برونم.